واجہ القصہ۔ ببخشیں، گوشی مئے گروہ دیم دے، گوشی مئے گروہ دیم دے، واجہ انچو گروہ یک جاگہ دیم دے نا، یک جاگہ بھی شترے نا۔ سلامت باتے۔ القصہ باریں دیم ٹکری رہیں دگہ۔ نی شما واجہ القصہ کنیں باریں، القصہ وش قصہ نا۔ او نی ہمشیں گوشی واجہ چہ قصر چیرا آتکو، چہ باگا رپ ڈنا و گوشی اے دل گاپل، چہ اے بیابانا روں، یا نشانی چہ ملکہ درگیجوں، یا ما آ جاگہ من مروں۔ اللہ نامی وانت، بالاخرہ حرکت کو، گوشی توکلت علی الحی الذی لا یموت، خدایا ما وتارا تئی سپرد کتا، کدی ما بیابان بے پایانے کہ ہچ سر بن گوشی شی معلوم نہ، دا چم کار کن، اشکے بیابان خشکے، بے آپ کاہیں۔ بغیر چہ ریکا ماسینا، ماسا بادیا و خار مگلان دگہ چیزے بہ نظر نیاتک۔ واجہ ہمے پیما گوشی بیابانی ہست، مالا مال دل تا خیمہ لیلی، کہ صد مجنون سرگردان در آن ریک روان گم شد۔ امیر ارسلان دل پہ کرم خدا بست، یک طرفے چہ بیابانا بہ نظر آییگا شر اتک و بنائی کت بہ روگ۔ دا شام نزدیک 4-5 پرسک پیادہ رپت۔ شپ کرا یا ڈوکیگا سنگیگا نشت، کمکے شرابی وارت، کبابی وارت، پدا پاد اتک، راہ کپت۔ آ شپ دا صحبا راہ رپت، مدت 10 شپ و 10 روچ ماں بیابانا، آ جنگلا بے آپ و بے کاہیں۔ روچ دہم آزوگا ہرچے غذا خوراکیشا گونا ہمراہ درو تمام کتاں۔ تنیگ و شدیگ رپت، رپت ریشہ گون و خار و خاشاکی گوتک وارت۔ خاشاکی وارت مدت 6 ماہ واجہاں۔ ما آ بیابانا، آ جنگلا گیابان توکا بے آپ و بے کاہیں قدمی جت۔ نہ آبادانی دیتی، نہ چمی پہ مردمی کپت۔ و ہر پیما نظری کو نہ آواز مردمے بائی گوشا رسید۔ چہ میداں سرے داں کمر آئیگا گوشی رستاں، مید سرے ہنچو مزن بیتاں۔ 6 ماہ داں کمر گوشی آئی رستاں۔ چہ گردا راہے واجہ ہید آئی گوشی ہیداں چو مشک پام پیما چو نمد پیما، نہ کہ مردم بندی سورگ، سورگ نمد پیما بائی جانا انچو بستگ تاں، پیچتگ تاں۔ گوداں آئی حریریں و نرمیں آبریشمیں چو گونیا بیتگ تاں، از بس کہ ہید و سورگ آن لچتگ۔ زہم از بس کہ اے ڈوکا، آ ڈوکا لگت، خنجر گوشی، از بس کہ اے سنگ و آ سنگ وا تمام چہ کارا کپتاں۔ ناخناں آئی چو ناخن پلنگ، پلنگ ناخنانی پیما دراج بیتاں۔ چہ تابا گرمے دیم آئی چو ماہیں گوشی سیاہ بیت و مانند یک گولے، گول پیما بوت، بے شاخیں، بے دمبیں بیابانی گولے بوت۔ ہر کسا بیتم چو گولے بیابانی، بیابانی گولے بی۔ ما آ 6 ماہ شپ روچ کار آئی گریوگ ات۔ پاد آئی از بس کہ آبلہ کتگ ء پوست پادے ہنچو گوشی زنڈ بیت، از بس کہ یعنی راہ رپتگ ات کہ اگر آئی پاد بس زہم سرا، زہم تیزین سرا راہ برپتیں، اصلاً آئی پادا اثری نکت۔ 6 ماہ کہ مردم سنگ و ڈوکاں راہ برو، از بس کہ گوشی آبلہ جت و ترکتاں، آبلہ جت ترکتاں، لنگ جنان ء پچ وتی درتاں وتی پاداں بستنت۔ ہمے پیما 6 ماہ کوہ، 6 ماہ راہ رپت، چہ دیرا یک کوہے ظاہر بیت و گوشی وتی دلئی گوا یک کوہے چہ دیرا کہ 6 ماہ رند یک اولا دشت چہ گیابانا راہ رپت، چہ دیرا یک کوہے نمودار بی، ظاہر بیت و گوشی آئی کلہ ہمے کوہ سرے کبہ، ہمے کوہ سر کہ گوں سپہر ء برابری کن، سک برزا، کبہ سکیں مزنیں کوہے۔ یک کوہے کہ گوشی یکی کوہ پائے سر اندر سحاب، مکان پلنگ آشیان عقاب۔ چنان کلہ اش گردن افراز بود، کہ با کرسی چرخ دمساز بود۔ ہراسنده دیو از دم گار او، دم اژدیا بر دم مار او۔ کوہے اوشی سکیں برزیں، مخروطین دیتی برزینے، گوں وتی و ارسلان، داں کدیگا در اے بیابانا تو راہ روئے۔ ریشگ ورئے، کاہانی ریشگاں ورئے، نہ کسے تو دیتہ و نہ کسے ترا دیتہ۔ در اے 6 ماہ، یعنی از بس کہ راہ رپتگ ات، اصلاً نہ خستگی زانتی، نہ اوشتگی زانت۔ از بس کہ راہ رپتگ ات، یعنی عادی بیتگ ات پہ راہ روگا۔ پاداں از بس کہ آبلہ جتگ ات و پاد پوست ہنچو زنڈ بیتگ ات و مہر بیتگ ات، سپت بیتگ، اگہ زہم سرا، شیشگ سرا برتگیں راہ برپتیں، شی پادانی سرا، شی پاد چو سنگ پیما بیتگ اتاں۔ از بس کہ راہ رپتگ، یعنی دمبرگی ہچ نزان دمبرگ چیے۔ شپ روچ راہ رپت و وتی دلا پکری کو کہ بروں اے کوہ سرا، شاید اے طرف آ طرفا یہ نگاہے کنوں، چاروں، آبادی چیزے شاید بگندوں۔ گوشی واجہ ات کوہ چیرا، ہمو دلا انچو بسم اللہ گوشت، گوشی قدمی بہ دامنہ کوہ ایر کو و کوہ سرا رپت۔ گوشی چہ کوہا کہ رپت برزا، انچو رپت برزا، کوہ چو بز کوہی پیما، گوشی ہما دمانا رپت برزا۔ از بس کہ 6 ماہ راہ رپتگا، دگہ راہ روگ خستہ بئیگی نزانت چیے۔ و خوی انسانی چہ سر آئی اوشی بدر رپتگا۔ ارسلانے کہ اگر بہ پرش مخمل سرا راہ رپت، پاد اشی مجروح بیتاں۔ ہنی از بس کہ کوہ و ڈوکاں اشی تیگ و تیزیں گوشی زہم راہ رپتگ، اصلاً نہ فہمتی۔ داں روچ ایر روگا و بالاخرہ وترا بہ قبہ کوہ رسینتی۔ چیر قدم ءَ کوہ چیرا نظری کو دیتی۔ دیتی گوشی، عالمی خواهم از این عالم به در، تا به کام دل کنم سیری دگر۔ دیتی داں چم کار کن جنگل و جنگلیں سبز و چمنیں چشمہ و کاہ و سرسبزیں مرگاں نغمہ وانوکیناں، ہر پیمیں نغمہ ما وانگ ءَ انت، آواز دئیگ ءَ انت و در شاخساراں، درچکانی شاخانی سرا ای مرگ نشتگاں، مشغول وانگ و آوازاں و جو آپ، نہر آپ چہ ہر طرف جاریاں۔ درختانی دیتنتی، درختان تنگ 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 یک دگر نشسته، ره آمد شدن بر باد بسته۔ گوشی بنفشه رسته از زمین به طرف جویبار و یا گسته حور عین ز زلف خویش تارها، ز سنگ اگر ندیده‌ای چنان جود شرارها، به برگهای لاله بین میان لاله‌زارها. که چون شراره می‌جهد ز سنگ کوهسارها۔ واجہ ہمے پیما